مباركة نايلو معانتي قاشنا عقيبنا يزلنا أتو أبتاب أب حقي أب هاجر إيرترا بحقي ماسترز زلوو أب حقن أب تمرتونا من يونيفرسيتي بنبري صبوق فلتات زلوو أب قوام في اللاي لما عانتي بزعبا قوامن انتهي أغرقلوت قوام هاجر بدي قوام كنتاي تمثل نزبل سفح زبالي أتو أبتاب عديبنا لنا مرحبا أبردي إرنا أنا اللي أعطوا ميكائيل سلا عدوكمني. مرحبا مو نيشتي بزعبا دحر بايتا نيشتي بحتر زبالين حديث ساتافي اب راديو إرنا نيشتي بزعبا خافلت متام كله بس كده دحر بايتا خان نيشتي نغرنا أبتفل عليه جزيكوا بزوم بميديا زكاتاتولو يفولتونو هونيوم عندحن ففريو بمويا لك نوزع عمت ممهرية لك مش اوكي هاي سكول مهرنيري يونيفرسيتي ونابتي بيت مرتحقي كم قند مويا يسوسهم ممهرنا بتي استمروا كلنا يقبنا وحقها أبيت فري دانيان إيري ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ነይረ ኣብ መወዳእታ ይግባይ ሰማዒ እውን ን10 ዓመት ኩሉ ምሉእ ኣብቲ ካብ ላዕለዋይ ቤት ፍርድን መወዳእታ ይግባይ ሰማዒ ዝበሃል 15 ዓመት ዝኸውን ዓመት ኣገልጊለ ዓቕመይ ዝፈቅዶ ከዓ ከምዚ ኣብ ዩኒቨርሲቲ ንሕዋተይ ይምህር ነይረ ካልእ እውን በቲ ሞያ ዝፈቅዶ ምስቲ ዘሎ ሕፅረት ኣብ ብዙሕ ነገራት ክሳተፍ ኣብ ምንዳፍ ሕጊ ምፅፋፍ ሕጊ ናይዚ ኣብ 2015 ተፃሒፉ ዝተሓትመ ዝተኣውጁ ተባሂሉ ግን ኣብ ትግባር ዘይወዓለ ገበናዊ ሕጊ ገበናዊ ስርዓት ኣብ መፈፀምቱ ንምብፃሕ እውን ምስ ብፆተይ ኮይነ ብዙሕ ፃዕሪ ኣካይድና ከም ትፈልጦ እሱ ብትግርኛ ብዓረብ ብእንግሊሽ እውን ተዘርጊሑ ተሸይጡ ግን ፍቃድ ስለዘይተረክቦ ድሌት እውን ስለዘይሃበቲ ስርዓት ስጋ ሕጂ ኣብ ሸልፍ ኣሎ ግን ከም መወዳእታ በፂሑ ኣብ ከምዚ ኣመሰለን ካልእ ምስቲ ሞያ ዝተኣሳሰር ስልጠናታት ሰሚናራት ገለ መሃብ እሱ ካብ ምስ ሞያ ዝተኣሳሰር እሰርሕ ነይረ ክብል ይኽእል مرحبا احنا بحكي بزح قوي زلك هتورك خا حكي رح كون مسلني excuse me نزغونه إذا قندي أقداسي لما عندي بزعبا قوام تاي مالتي قوامة أقول قلوتو كنت بحلو تسبت نزبن ديو اسكده حان بقوام الجنبر تاي قوام سلنتاي قوام هو ማለት ሰሓባይ ንላዕለ ክገልፅዎ ዝኽእሉ በቲ ዓውዳ ብቕዋም ኮንስቲቱሽናል ሎየርስ ዝብሉ ኮኒኦም ግን ስለተሓተትኩ ብዓቕመይ ከዓ ከም ናይ ሕጊ ተምሃራይ ከም ኣብ ሕጊ ዝሰርሕ መጠን ቅዋም ብመጠኑ እቲ ዝፈልጦ ክነግር እየ ብመሰረቱን ቅዋም ከም ትፈልጦ ህዝቢ ባህግታት ናይ ህዝቢ ድሌታት ሕልሚ ናይ ህዝቢ ንምርጋፅ ልኡላውነት ናይ ስልጣን ምስ ልኡላውነት ሕጊ ግዝኣተ ሕጊ ከም ዝኣመሰለ ሓደ ናይ ህዝብታት ባህጊ ድሌታትን ሃንቀውታን መግለፂ እዩ ብዓብዩ ግን እዚ ዓብይ ሰነድ ኣብ መንጎ ህዝብን እትሱ ዝምስርቶ ሃገረ መንግስቲ እሱ ዘሎ ውዕል ወይ ቃል ኪዳን እዩ ማለት እዩ በዚ ቢሉ ከዓ እቲ ሃገረ መንግስቲ ዝበሃል ሕጂ ሓደ እንታይ እዩ ምናልባሽ ኣብ ትግርኛ ቁርቢ ሽግረና ኸውን ናይ ብሓቂ ተቃሉ ስቴት ዝበሃል ኣሎ ጋቨርንመንት ዝበሃል ኣሎ እቲ ጋቨርንመንት ተቀያያራይ ብምርጫ ዝኸይድ እዩ እቲ ስቴት ዝበሃል ግን ንብዙሕ ነገር ሓቂፉ ዘሎ ሃገረ መንግስቲ ብቅዋም ኣቢሉ ዝቀውም ማለት እዩ ስለዚ ቅዋም ብመሰረቱ እቲ መሰረታዊ ሕጊ ዝለዓለ ሕጊ ናይ ሃገር እቲ ጥቕሙ ድማ ብኸመይ ክንመሓደር ከም ዘለና ብኸመይ ክንናባበር ከም ዘለና እንታይ ዓይነት ኣገባብ ምሕደራ ከም ዘለና ክሳይ ዝህብ መምርሒ ዝህብ እዩ ብኸመይ ጌርና እቲ ሃገረ መንግስቲ ነቕውም እውን ኣብኡ እዩ እቲ ሕልምና እቲ ባህግና እቲ ዕላማታትና ኣብኡ እዩ ዝንፀር እንታይ ዓይነት መንግስቲ ኢና ንደሊ ከመይ ዓይነት ዲሞክራሲያዊ መንግስቲ ኢና ንደሊ ህዝባዊ ስልጣን ዘለዎ መንግስቲ ኢና ንደሊ ከምዚ ዝኣመሰለ ኣብቲ ቅዋም እንታይ እቲ ቀንዲ ባህግታትና እቲ መትከላት ዝበሃሉ ክንስዕቦም ዘለና ክንጥምቶም ዘለና እቶም ቀንዲ መትከላት ኣብኡ ኣስፊርዎም ኣሎ እቲ ቀንዲ ካልእ ካብቲ ኣገልግሎቱ ናይ ቅዋም ድማ እንታይ እዩ መንግስቲ እቲ ሃገረ መንግስቲ ዝበሃል
لعل كله لولاونت سلطان ناي حزب مخانو اب لولاو سلطان ناي حزب مخانو اتي حزباون ديمقراسياون منجستن نمسرات زخلك حدا عبي مسارحي مخنياتو ابسب كن عمن سلا زين فعل اتو حسنت زبنات لعلى حقي تلعلى ممرحه خوينو زغلغلنا قوام يسر مانتاي منجستن كفلتات منجستن مزنتاتون يخفافلو مخنياتو سلطان اب حدا اكل اندحرالو حداغنيا سلازخون نسلطان مقلو مالتي درتات تقمطلو نابنت تبعبيو امتاي مقلو ستيت زبال امتاي ما اب غفرمنت زبال مكان تفصام اكل حقاق اكل تفصا تفراد اكل يمقلو نقدر سلطان يا ما غارحو مزنت يخفافل اب حدا اكل اب حدا السب اب حدا غجله نخيودق ازي تقداماي نجر درسات يزغبرلو بهم غير وحسنت ناي زوم تام دبالو خيموصو تم ديكتاتورات دبالو ولك املخت خغبتي غبرت حدك تخيموصو حلوا زخونكا حدا تقوامي وسواتا يغبرو مسلكا خمس زرعنا مجمرا نتي ستيت دبال مقلو نت هاجر منغسي اب فصام اكل اب حقاق اكل اب فراد اكل يلو لعلو كل سلطان نهبن يبونتي بحزب استمرص حقاق اكل اسو منچي نزق قوام تختلو حقታት نخوص بزح ነገራት كغبر بلو بيچارش ግን كلهم زم سلستيوم فصامي حقاقي فراد اكل نقوام ናይ متحس مسل يبلوم مالتي سلطان يبلوم ስለዚህ ዝኾነ ካብዚኦም ሰለስቲኦም ነንሕድዶም ከተሓላለዉ መቆጻጸርታት ይገብረሉ ስለዚህ እታ ቀንዲ ቤት ፍርዲ ሕጂ ታይሰርሕ እቲ ፈጻሚ አካልን ሓጋጋ አካልን ዝገብርዎ ነገራት ምስቅዋም ዝጻረር ነገራት ከይገብር ተሓጋጋ አካላት ዋላ በህዝብ ኳንተ ተመርጸ ልዕሊ ቅዋም ግን ክኾን አይክእልን ቅዋም ግን ሕልምናን ባህግናን ቀውታን ናይ ህዝቢ ናይ ሕጂ ናይ መጻኢ ትውልድን ኣብኡ ተቐሚጡ ስለዘሎ እቲ ቶም ኩሎም ቶም ዝሕጎጎ ሕግታት ድማ ካብ ቅዋም ክምንጩ ስለዘሎ ምንጭ ናይ ኩሉ ሕግታት ከቅዋም ስለዝኾነ እቲ ቤት ፍርዲ ታይገብር ሕጂ ነቲ ተፈጻሚ አካል ኹን ተሓጋጋ አካል ነቲ ቅዋም ዝጋራጮ ምስ ቅዋም ዘይሰማዕ ሕግታት ኹን ተግባራት ምስ ፍጹም ንዑ ዘይቅዋማዊ ኢሉ ናብቲ የቕንዖ ማለት እዩ ናብቲ መስመሩ የምጽኦ ብኸምዚ ቢሉኻ እቲ ውልቀ ምልኪ ይኹን እቲ ካብ ሕጊ ወፂኻ ምኻድ ንኸይህሉ ንሕጊ ተማእዚዙ ልኡላውነት ናይ ሕጊ ንኽረጋገጽ ሕግዘና ማለት እዩ بعبيو خمت دقاقمنا لولاونة حزبن حقن النصر على كله حزبي زلع على سلطان كم دلو حق دما اسلامي قرشا موكسي مخانو ازي يبلنا نابنت نحر ريخايو ولا بتي قوام كموكسي نحر رينا تايب لنا اوتات دنگاگيتات مجمريا متكلاتن توم دنگاگيتاتن او يقومطوم نابنت تايم حفشاو دنگاگيتات نابنت ارترا سنتاخت كوني هتدلي اقولو تبهجت حلمي ارترا حيجنا ابنت هبت زنبره ناي 9 دحينا ارترا عنقص حدا يلو يجمر ارترا ديمقراسين محبراو فتحين زمسرتا بجزئات حقت ما حدا ناصان لولاوت الحجر يعلك اب ارترا لولاو السلطان نحزبي يبلك قوام قوام زو سرعتها باللخاني أقروعن سلازي تزرع على سلطان عمل نهزبي يبلو اتلولاو سلطان هزبي دما اتلولاو سلطان هزبي وكيلو بديمقراطيا أجابة بمسرة منقص إرترا أساتفن دول تكالات نمهنات بقوع ديمقراطيا وبوليتيكا وسرعة مسألة تقون سلازي سلطان هزبي يخبها الكله هزبي خا سلطان بخمي عبيدو يركب اتي قوام ديفاين جوبرو مالتي سلازي ديمقراطيا أجابات كميلهم كم زلو منقص خميلو خم تقوم أساتفي خميجيرو خم تقون تي دول تكالات ديمقراطيا وتكالات يهانس لنا مالتي إذا خوينو تقند كل شيء تي قند حداغنيا تي فصام أكل سلازخونه نتفصام أكلون أجريو حقاق أكل فصام أكل
فراد أكل له اتخندي أبيز جبر اتفز عم أكل سلازخونه نعون أو وشو موقع أصعر جبر له نابنت اتفز عم أكل جنزبنا بالبرلمان نقدم تي بايتو زبال باجت نخو شيء زي صدق شيء حقتها زوج تي فتح مع كالسي بيت بايتو زهابو حق أمبر بعلو أكون زكاة سلازي هو سلازي فتح مع كال نتي ببايتو زهابو حقي وي باجت نجذب كم حدر كله قطع أبتهاجر زكبر نجارات زاد اللي نجارات حق زوج فحقاق أكالي حزب زمرت عملت إذا حقاق أكالي ما مجلس أنا الأولويات نه حزب زخون مالت حزبي يمرتوا يوردون حجي تايو نتي تفتح مع كال وسيت كل شيء هذا جنيا وسيت نتي حق خط حس دلي كرجس دلي سلطان كجبز دلي شوف لما حضر دولدي وتي فتح مع كال بحال تمنجسي بحال كابينة طلع مينيستر ولا بريزيدنت ولا وسي كل شيء أبيس كجبر دلي سلازم نعوون بجكاز بفتح بحقاق أكالن بفرادة أكالن زلوا وتصير أوشتون نتي منجس بحال نابنت تاي جبرو أوش أن توعد أرتي autonomous زلوا مالس نبصم كيلهم دسرحو autonomous زلوا مالس ناتسنت زلوا تكالاتون يقومون مالتنا أبنت حدا خابو زخون يكون سلطان حلوة أبتحت حقه مخانو نحجز حسب زبالة بزي قد السلطانو ناس يعبه بحقي تحتاتنت مخانو نزقاد الراقص حدا بصحفة مخبار حق زبال انتاي دبال لونا مثلك قوامو تكالات زبال لونا قوام زقومو أكال منقص خوينهم ناتهم نسعانات حليهم قوامو تكالات زبال لونا هذا هو أخبار حقي بريزيدنت وكون تقلع مينيستر وكون مينيسترات وكون جنرالات نحقت حسام أبزور كوبل جيزي كس مسريتو تقبو ناب حقي زقنعهم مالتي نحق خير وقصو نابت ما رمتها قبر حجز حسقة ما صعت وسد زحري كلاي من قصة جنزبنا حزب جنزبنا هاجر زكايدي أول ما قل شونا خمسة عام السنة متفق نسق إنك هلو دما حلاو يقبروا له مالتي أبي وش من قصة هذا خبط قوام وتكالات زنتاي بيتصحفت تغلى على أوديتر وسخانة كله فاينانس تي بيت برلمان استوحبوا بتي بايتو استوحبوا جنزب إتن منيسترات إتن تكالاتنا من قصي بت أب معلو أو إلونو أو كم منفسو أب تغم حزب وعيلو دو أب تغم هاجر وعيلو دو زقات أثر حادة نبسز على ناس أزقونه قوامو تكالالو إذا كان تاي بيتصحفت تغلى الأوديتر بعد سالساي هذا خبط أقداسي هاجراو بانك هاجراو بانك بجكار نقطة زمرح مقانو ناي فاينانس ناي تعدي مقانو بانك ها جنزبنا حزب زق موطي زئمان كهون اش عقون متففا كي تن بانكتات جنزبنا حزب خي زرفا تمنقسون كابتن بانكتات كي واسد بزح نجار سلازق بر نقصه هبو نقصه لك حيو قلمله كهلو حدا توقعات صار أكل لما جا هجروا بانك زبها له مالك إذن حدا قوامه وتكالي مالك كله مسمرج هذا أمسلو أبو وانا مرجعات كاير سلزقنا الديمقراطية كله قوي سلطان حزب كله تقوي حزبون ديمقراطيون سلطان دحردا كراجعت قوينو ناس توادر دارن سلفتات كله عن مثلا مرجع دما صفوف كهون صوري كهون بجوبو خكاية دما نزل مرجع خميس إذن حدا ناس نتزحلو أوتونومي زلوي كان يعلو كله جن أبتوشتي تايزي من محدار سرحتيات تسبال السيفل سيرفيس كوميشن زبال وسي حتى مسز بزراخة ناتون بخمي سرح يمدب حدا سب أنت عانت كواليفيكيشن كابال ألو أبتسرح مخنعته سي وسي تقدي نهزبي سيرفيس باقول قلت زب أقول له خا ناتو جوب ديسكريبشن هزبي خبتين بيت صحفتات انتهي دسبه إذو نبعلو هزبي تبقى عقول قلت كركب حلوة زخونه كان من قسي حلوة زخونه
بقعاتن كإلاتاتن سبات أبتي سرح سيبلاو أغلغلوت أبتي انتاي ناخن بلو سيفيل سيرفيس نبلو أو زمدوبو سبات أبتي بيت صحفاتها زمدوبو سبات كإلاتن مويان بقعاتن زلوهم بحقي أو زموتو بلاس جوب ديسكريبشناتهم السبون كابزا بيت صحفات زي انتاي أغلغلوت كركبي مجاقل من هايكونا نزمتسلو مسولو حتت كمتص خلو انتاي كابزا بيت صحفات ركب زيو نت منقص خمس يركا وقاصا اذا حدي نتي سلطان كم يجرو يوم قارحو اقوام حجزنا قال مسرتاو نجر انتاي مسرتاو مبعتاوي حرنتاتن ناصنتاتن كا اقوام يزول اتوم زي جهاسو املاخ زخابو مسل زبحال بمنقسي يكون بحيل لني زبل كي جهاسو تمسرتاو حرنتاتن مسلاتن او اسفيرو مالو سلازي زيوم كميزا أمسور يوم نابنت هلا كامش منقص زي بكا زي كالعكا إن علينا بالرايت بحالو أملاخ ذهبكا مسلات بحالو نايم حساب حساب كان نايم مقلاز أبدا لخيو هايمانوت نايم مملاخ نايم إكاب نايم مزل نايم مزراب نايم انقصقاس مسل كمزا أمسور بزي حق كي تأثر كي تفرد كي تقتل كمزا أمسولو زيوم مسلات وبزحت يوم وتم بفاندامنتال رايتس بحالو ولا بزحت هاجرات تاي جبرا نابنت تاي جبرا نتي إذا قام سروت تاي تي Universal Declaration of Human Rights بحال كاوز جمرة أوز لو تزرجرهم دلو نايس سيبلاون بوليتيكاون مثلا وطبعاً محبراون مثلا تناي عشرة شعات السوسان شديشتان زيهم كلهم أهوراوان حقتاتهم أقوامون بذكر المتن تزرجرهم نبرو سلازي قوامن حدا خابتي حلاو مسلاتن حرنتاو مسرتاو حرنتاتن ناصنتاتن بقوام زو حس مالتي سلازي زو مسلات زيو بزي حقي خوصو خمزي بلوم ازيتات كمزا مسله بفري فري زبله صقمنا خنبل نخل قوام مسرت ني حتى حاجر سي قوامي ወይ ድማ ናይ ሕብረተሰብ ሲ قوام ተደይብሉ መሰረት የብሉን ኮታስ ከምዚ ገዛ እንድሕር ጽቡቕ ዲ ተሃኒጹ መሰረት ሲ ብዘይ ገርስ እንታይ ሃኒጽካዮ ፈራሲ ለው ልካታው ትግምቶ ስኻ ወይ ትድምድሞ ያ هو እንታይ መስለካ እሱ ማለት ስትቀን መሰረቱ ተዓንድታት ነቲ ገዛ ዘቆሞ ነቲ ሃገር ዘቆሞ ሃገር ሒጂ ከም ገዛ ተሓሲብካስ መሰረታን ዓንድታታን ሲ قوامي ማለት መሰረት ዘይብሉ ዓንድ ዘይብሉ ገዛ እንታይ ፈራሲ ሃደሽ ደሽ ዝብል እጂ እንታይ መስለካ እዚ ሒጂ ክንዛረበሉ ፀንሕና قوامي ምንጭ ናይ ኩሎም ስዒቦም ዝወፁ ሕግታት ንኣብነት መሰል ምዝራብ መሰል ምሕሳብ መሰል ገለልና ኣለና ኣው ሰፊሩ ዘሎ እዞም መሰላት እዚኣቶም ተዘርዚሮም ሒጂ ንኣብነት ናይ ምሕሳብ መሰል ናይ ምዝራብ መሰል ሓሳብካ ብናፅነት ናይ ምግላፅ መሰል የረጋግፀልካ ተቋም እዞም መሰላት እዚኦም ከዓ ኣብ ተግባር መታን ክትርጎሙ እቶም ስዒቦም ዝወፁ ሕግታት ሕጂ ሕጊ ፕረስ ንኣብነት ሕጊ ፕረስ ይወፃልካ ነቲ ሓሳብካ ምግላፅ እቲ ብፅሑፍ ይኹን ሓሳብካ ናይ ምግላፅ መሰልካ ሕጊ ፕረስ ኣውፃልካ ናይ ሃይማኖት መሰላት ተለኾሙታት ንኣብነት ሕጂ ናይ ብዘይ ሕጊ ከይትእሰር ሓርነትካ ሙሉእ ሓርነት ናይ ምንቅስቃስ ክህልወካ እቲ ሊበርቲ ዝበሃል ክህልዎ ኣለዎ ብለካ ኣብቲ ዓንቀጽ ሕጂ ኣብኡ ሰፊሩ ኣሎ ዝኾነ ሰብ ብመስርሕ ሕጊ ከይሓለፎ ኣብ ቤት ፍርዲ ከይቀረበ ሓርነቱ ኣይጋሃስን ይብለካ ኣይእሰርን ኣይክሰስን ይብለካ ከምኡ ከዓ ሂወቱ ኣይስእንን ይብለካ ኮታስ ኩሉ كنت من سيدا حتى كا of course بزبالة الساعات فطرت ناي حجز لازنا بركة أبتي حبرت ناب في الله أبتي كرمي ناس أنا تيرترا ولا أرمي حق نداب بعد بالنيرو حق نداب حجاب قال اللي تواصلات ما تسخله تك عدل له فرادة له قال له إزي ببهلاوي تري تسأل حدي ويك خابدم جزاتنا إنجليز طليان تورسديوس نيابوتاتنا تسأل حي أكايداي إذا خي تحبرت سبنا نقحنا نيرت بلوت وانتي እንታይ መስለካ ኣቶ ሚካኤል እዚ ነብሱ ዝኸኣለ ክሳይ ግን ምስቲ ቋምሲ ሕብረተሰብ እዚ ህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ ኣለካ ምሽ ንትምክሕቲ ነገለ ኣይኮነን ዝኾነ ህዝቢ ብዘይ ሕጊ ኣይነባበርኒ
ዝኾነ ሕጊ ኣለዎ ግን ህዝቢ ኤርትራ ፍሉይ ዝገብሮ ዝተጻሕፈ ሕጊ ነይርዎ ማለት እዩ እዚ ሕጊ ያታውያን ሕግታት ዝበሃል ዝተጻሕፈ ኣብ ኤርትራ ካብዚ ዝተገብረ መጽናዕቲ ኣብ ሙሉእ ኤርትራ ዳርጋ 28 ዝኸውን ያታው ሕግታት ነይሩ እዚኣቶም ገሊኦም ካብ 14 ክፍለ ዘመን ጀሚሮም ካብ 13 ክፍለ ዘመን ጀሚሮም እንዳተጻሕፉ ዝመጹ እዮም ሓደ ካብቲ ምስጢር ናይ ህዝቢ እዚ ጽሕፈት ሊቅነት ዝነበሮ ጽሕፈት ዝነበሮ ናቱ ቋንቋ ዝነበሮ ግእዝ ዝነበሮ ይጽሕፍ ዝነበረ እቲ ህዝቢ እዚ ነቲ ሕጉ ድማ ብጽሑፍ ገብሮ ነይሩ ስለዚ ኣብቲ ዝተገብረ መጽናዕቲ እንታም ዝብሉ ካብቲ ጸሊም ኣፍሪካ ብሙሉ ብጽሑፍ ሕጊ ዝገበረ ኣብ ኤርትራ ዝነበረ ህዝቢ ብጽሑፍ ዝገብሮ ወና 5-600 ዓመታት ኢንፋክት ቀድሚ መግዛእቲ ጥልያን ምምፁ እንታይ ነይሩ እንተው ሓደ ክልተ ደብተር ብኢድ ጽሓፍ ስለ ዝነበረ ኣብ ብራና ጽሓፍ ስለ ዝነበረ እንተው ሓደ ብክልተ ኮፒ ብክልተ ደብተር ጽሓፍ ነይሩ ማለት እዩ بهم يتحج مس حقق حدا خبتي على كامش مصرنا حزب إيرترا in fact إذا حزن أبزز حلف 5 عامات بوزح يصبح حقوقه كاب انتهي مسلكات حزبي هذا فريز قبره بايتوز بهالنيروا عدو بعلونا تعدو تابايتوس نبينا خمزي أبسوي زلو تعدي منقص زخونت ناتا بايتو ناتا شماغلتا زنبروا عدي بايتو حيل نيروا مالتي اتي حجز وص زنبرتهم ياتاوين حجتات اندحري خايم منچوم كاب مسافنتي كاب غزاات خاب نغس يكون خاب حزبي نيرو كاب اتحزبي كاب كوشو كاب عدي جميرو اتم بزولو خيلاتات ورجاتات لبامات زبال حق فلط زبال وكلت غيرو يمرصمو ساتهم كانت حق يصحفون يرون ስለዚህ ኣብ ኤርትራ ዝነበረ ቲያታው ሕግታት ከምንጩ ካብ ህዝቢ ኮይኑ ነቶም ጭቃታት ነቶም ምስለኛታት ትብሎም ደለኻ ንዕኦም ሕጊ ዝቦም ህዝቢ ነይሩ ከምዚ ፓርላመንት ማለት across the border ግን ኣብ ብዙሕ ቦታ ናይ ኢትዮጵያ እንትርፎ ኣብ 2-3 ቦታታት ኣብ ትግራይ ተቃና ዘለው 2-3 ቦታ ከማና ሕጊ ዝነበሮም ነይሮም ካብ ወፃኢ ኣብ ሙሉ ኢትዮጵያ ፍትሐ ነገስቲ ነይሩ ዝበዝሐ ማለት እዩ ፍትሐ ነገስት ማለት ድማ ካብ ንጉስ ዝመጽእ ምንጭና ሕጊ ካብ ንጉስ ነይሩ ማለት ስለዚህ ንጉስ ዝህቦም ሕጊ ገይሮም ካይድ ነይሮም ሕጂ ኣባና ኣዝዩ ስልጡን ነይሩ ኢንፋክት ንሕሪእኻዮ መርሕቱ ጭቃ ዓዲሲ ጭቃ ዓዲ ኣብ ገሊኡ ከባቢ ኣብ ብዙሕ መጽናዕቲ ምንጭና ህዝቢ ምንጭና ስልጣን ካብ ህዝቢ ስለ ዝኾነ ህዝቢ ከዓ መራሕቱ ክመርጽ ኢንፋክት ክምረጽ ወንመሰል ስለ ዝነበሮ ኣብ ብዙሕ ከባቢታት ንወርሒ ጥራይ ጭቃ ነይሩ ናይ ወርሒ ጥራይ ኣብ ወርሒ ጂ ንጥዕማ ማለት ኩሉና ታ ስልጣን ኣብ ገሊኡ ከዓ ኣብ ዓመት ቅዱስ ዮሐንስ ወይ ከምዚ መስቀል ክኾን ከሎ ኣብ ዓመት ተዓዳኪባ ሓድሽ ጭቃ ትመርጽ ከምኡ ዝነበረ ህዝቢ እዚ ግን ክንገርውን ኣይደልኒ እቲ ዘሎ ስርዓቱን ኣይደልዮኒ እዚ ሓደ ኢንፋክት እንድሕር ኣብ ትሕሶ እንድኻ ሕጊ ኣለካ መሰላት ዝሕሉ ምስ ግዜ ከመሓይስ ዝግበኦ ነገራት ኣለካ ምስ ጠጠው ካብ ዝብል ካብ 1940s ካብ 1940-50ታት ምስ ሓትማ ካው ተኸልኪሉ ተህዝቢ ከይበቲ ምክንያቱ ሓደ ካብቲ ሽግርውን ብቀዳማይ ኣብ ሰምዕ ነይረ ኣቶ ይስሐቅ ኣማሓዳርና ኤርትራ ዝነበሩሲ እንታይ ይብሉ ነይሮም በዓል መንግስቱ ኣብ ኤርትራስ ዲሞክራሲ ከም ዝነበረ ፌደሬሽን ከም ዝነበረ بعبي ما تهزبس أزي سلطان يعطوا حقي نعطوا حقتات جوري نابر أين فلت النيرنا سقع عندي سلطان هزب خمسة راسي أي سمعنا نيرنا هذا خابتي السلطان جبروز نابر أنا تهزبت يعطوا حقتاتي سلازي مسارة جنوبر هزبي ذات سواي فيدريشن مش مسألة بقللوا تم على تم مرحلة بوليتيكال سلفتات جرو سلطان زخانة كركر عب جازيتات تاخد نيرم سلازي إذا خامس سمهرتي أجيل نيرف تزخون تزاي كل فنير أبي مبز حيل كا imagine كنت جبرا خلها إفاك هبت تحسون دي حريقها بزوج كلمة علت من الوايس نزار بخون تي تحسوا أبتي ناي يعطوا حقسي
ካብቲ ኣዝዩ ስልጡን ዝበሃል ገሊኡ ሰልጢኑ ፀንሓካ ኣለካ አንትም ከሕቲ ይኮነን ግን በጋጣሚ እቲ ህዝቢ ንዑ ዝኸውን ሕግታት ኣውፅእ ስለ ዝነበረ ኣብ ገሊኡ ክፋል ሕጂ ብቲ ኣነ ዝሰርሓሉ ዝነበርኩ ገበናዊ ሕጊ ኣብቲ ከነፅንዖን ከለና ኣለካ ምሽ ካብትን ክንልቃሕ ኢልና ምስ ረኣናሲ እቲ ኣዝዩ ዘበናዊ ዝበሃል ነገራት ኣብቲ ኣታዊ ሕጊ ፀኒሑ ማለት እዩ ምናልባት እዚ ካልእ መዓልቲ ስፍሕ ዝበለ ጌርና ነዛረበሉ ንኽእል ግን እዚ ዝነበሮ ህዝቢ እዩ ኣዝዩ ስልጡን ንሕጊ ዝረኣቐሉ ዝነበረ ህዝቢ እዩ እሞ ስለዚ መሰረት ናይ ሕጊን ናይ ሕጋውነትን ናይ ነብስኻ ምግዛእ ኣለካ ምሽ ነብስኻ ምምሕዳር ዝነበሮ እዩ ተመሊስካ ዓድኻ እንድሕሪኻ ኣትዓድስ ባይቶ ነይርዋ ነቲ ጭቃ ባዕላ ምርሓና ጎዱፍ ኩነና ጭቃ ኩነና ንስኻ ከፀረና ኢሎም ቆፅሊ ዘውድቕሉ ዝነበሩ ኮታ ምዕቡል ሕብረተሰብ እዩ ነርና ሃትዘለኻ ያ ዝነበረ ሕብረተሰብ እያ መርሓባ መርሓባ እሞ ኦፍኮርስ ኣቶ ኣብታ ብጣዕሚ እየ ደመስግነካ ፍሉይ ብፍላይ ብዛዕባ ናይ ቅዋም ኣገልግሎቱ ንዝብል ሓንቲ ሃገር ቅዋም ክህልዋ ከሎ እንታይ ክህልዋ ክትገልፀልከና ፀኒሕካ ማለት እዩ ኣይ ቲንክ እታ ግዜ ብዛዕባ ብጣዕሚ ከመስግነካ ይፈቱ እታ ካልአይቲ ግን ብሰውራ ዝመፀ ስርዓት ቅዋም የመሓላልፍ ዶ ወይ ድማ የተግብር ዶ ንዝብል ህዝቢ ኸ ቅዋም እንድሕር በኺሩ እንታይ ግደ ኣለዎ እንታይ ክፃወት ኣለዎ ስጋብ ክንደይ ከ ፍልጠት ኣለዎ ኣገዳስነት ናይቲ ቅዋም ማለት እዩ ንዝብል ኣብታ ካልአይቲ ክፋል ተስፋ ገብር ዓዲመካ ክትመፅእ ኢኻ እሞ ብጣዕሚ ናይ ሎሚ ግን መዛዘም ተላትካ ዕድል ክበካ እየ ብኣኽን እንዛዝማ እንታይ መስለካ ከምቲ ኣማፃፅኡ እቲ ገሊኡ ሰውራ ኣለካ ምስ ገሊኡ ሰውራሲ ዝበዝሐ እቲ ሰውራ ሚሊታራይዝድ ስለዝኾነ ወታደራዊ ስለዝኾነ ብምእዛዝ ዝኸዶ ዋላ ነቶም ተጋደልቱ መሰሎም ነፊጉ ነቶም ተቃለስቲ መሰሎም ነፊጉ እዩ ዝኸይድ ኣብኡ ዘይተለማመደ ነገር ንህዝቢ ክህቦ ኣይክእልን እዩ ብሓደ ካልአይቲ ክፋል ክንትንክፋ ምእንታን ኣብ ኣፍኮለልና ናይ ሎሚ ኣብታ ናይ ቅዋም ተገበርና ርድኢት ናይ ቅዋምን ኣገልግሎት ናይ ቅዋምን እንታይ መስል ብጣዕሚ ገሊፅካልና ኣለካ ኣብታ ካልአይቲ ክፋል ግን እዚ ንመስል ህዝቢ እንታይ ግደ ኣለዎ ክበክር ከሎ ቅዋም ኣብ ኤርትራ ሕጂ በኺሩ ኣሎ ቅዋም ተነዲፉ ኩሉ ተገይሩ ግን በኺሩ ኣሎ ከምኡውን ካልኦት ሃገራት ኣፍሪቃውያን ስሉስ ዓለም ማለት እዩ ብኡ መፅአን ከ ገበራ ኣለዋ ዶ ስለምንታይ ከደይ ገበራ ንዝብልካ ኣብታ ካልአይቲ ክፋል ክትመፅእ ብክብሪ ይዕድመካ እሞ ብጣዕሚ እየ ደመስግነካ